مزن وزیر عمران خان ءِ سروکی ءَ تحریک انصاف ءِ کور کمیٹی ءِ دیوان۔ دیوان ءَ پی ٹی آئی ءَ ترندیں گامگیج زورگ ءِ فیصلہ کتگ۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ اپوزیشن تحریک ءَ مارا ہچ وڑیں پریشانی نیست، مہلوک مئے ہمراہ ایں ءُ درستیں فیصلہ گوں شور ءُ صلاح کنگ باں۔ مسلم لیگ نون ءِ راہشون خواجہ سعد رفیق ءَ گوشتگ کہ پی ٹی آئی ءِ باسک مزنیں کساسے ءَ چہ سرکار ءِ پالیسی ءَ دلگران آں۔ نوں فیصلہ بوگ ءَ کہ عمران خان ءِ لوگ ءَ روگ ءِ وہد اتکگ۔ ما لوٹیں کہ زوت ءَ گچین کاری کنگ بہ باں، نوں مردم نیوٹرل آں ءُ وتی فیصلہ ءَ وت کنگ ءَ آں۔ منصوبہ بندی ءِ بنجاہی وزیر اسد عمر ءَ گوشتگ کہ تحریک انصاف ءِ سرکار ءَ گوں ہچ کس ءَ جیڑہ نیست، عدم اعتماد ہم اپوزیشن پروش وا۔ عمران خان پاکستان ءِ واستہ المی ایں، قاف لیگ پنجاب ءُ چندی ضلعانی پارٹی ایں۔ مسلم لیگ نون جی ٹی روڈ ءِ ءُ پیپلز پارٹی سندھ ءِ پارٹی ایں۔ پاکستان مسلم لیگ نون ءِ راہشون ءُ پیسریگیں ہزانگ ءِ وزیر مفتاح اسماعیل ءَ گوشتگ کہ سرکار آؤکیں سرکار ءِ واستہ ایٹم بم چیر گیجگ ءَ ایں۔ سرکار روگ روگ ءَ I am F ءَ گوں ڈیل ءَ پروشگ ءَ ایں ءُ I am F ءِ پروگرام ءِ برجاہ بوگ ہژدری ایں۔ شوکت ترین معیشت برباد کتگ۔ دالبندین ءِ دمگ امین آباد ءَ مدرسہ ءِ گیس سلنڈر ءِ تراک ءَ ہشت نودربر سک ٹپی، ٹپی ڈی ایچ کیو اسپتال دالبندین ءَ سر کنگ بوتگ ءُ چار ٹپیانی جاور نگیگ ایں ءُ پہ گیشیں علاج ءِ واستہ کوئٹہ ءَ ریفر کنگ بوتگ۔ مسلم لیگ نون ءِ صدر ءُ قومی اسمبلی اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ عمران خان ءَ ملک ءَ پدمنتگ کنگ ءَ اتکگ ءُ آئی سی پیک ءِ منصوبہ تباہ کتگ۔ ملک ءَ کرپشن گیش کتگ، کشمیر ہندوستان ءِ دست ءَ داتگ۔ عمران خان ءَ درستیں کار سرجم کتگ ءُ نوں آ لوگ ءَ برو۔ تحریک عدم اعتماد ءِ پیش نظر سرکار ءَ اتحادیانی رابطہ ءِ یک دگرے دورے ءِ بندات کنگ ءِ فیصلہ۔ بنشون ءِ ردا سرکار ءِ نیمگ ءَ مسلم لیگ قاف، ایم کیو ایم، بلوچستان عوامی پارٹی ءَ گوں دوبر رابطہ کنگ ءِ فیصلہ۔ شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ آصف علی زرداری تحریک عدم اعتماد ءِ سوبمند کنگ ءِ واستہ قومی اسمبلی ءِ باسکانی سودہ ءَ جنگ ءَ اِنت۔ اسمبلی ءِ باسکاں زر ءِ پیشکش کنگ بوگ ءَ اِنت۔ سپریم کورٹ ءُ الیکشن کمیشن آئینی ادارہ آں، باید اِنت آ وتی ذمہ واری ءَ پیلو بہ کناں۔ تحریک عدم اعتماد ءِ معاملہ ءَ سیاسی گلانی رابطہانی تیزی اتکگ۔ بنجاہی وزیر مونس الہی ءَ گوں جہانگیر ترین ءِ چک علی ترین ءَ ٹیلی فونک رابطہ کتگ۔ مونس الہی ءَ چہ علی ترین ءَ آئی ءِ کماش ءِ طبیعت جست کتگ ءُ استیں سیاسی جاورھالانی سرا گپ ءُ تران کتگ۔ ملک ءَ کرونا وائرس ءِ کیسانی تہا کمی آہانی۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ دو نادراہ بیران بوتگ ءُ کرونا وائرس ءِ سبب ءَ 462 نوکیں کیس رپورٹ بوتگ۔ چریشی ءَ پد بیران بوتگیں مردمانی کل کساس 30,309 ءَ سر بوتگ۔ پاکستان ءَ کرونا ءِ تصدیق بوتگیں کیسانی کساس 15,19,154 ءَ سر بوتگ۔